اللہ رب العالمین ءَ دعا ایں کہ اللہ تعالی مارا توفیق بداں وانگ ءِ، زانگ ءِ، سکگ ءِ، علم ءِ، عمل ءِ۔ اور اے دورہ انشاءاللہ مئے ازواج مطہراتانی سرا بی، واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگ ءِ بانکانی بابت ءَ۔ چہ ہچ پیسر علم ءِ سکگ، آئی ءِ فضیلت مارا شر درست معلوم ایں۔ دین علم ءِ بابت ءَ، دین علم ءِ مجلسانی تہا نندگ، آئی ءِ فضیلت، آئی ءِ اجر، آئی ءِ ثواب، اے سک باز اَں، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ حدیثانی تہا بیان کتگ اَں۔ مختصر ہمشی کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کہ علم ءِ واسطہ در کیت، علم سکگ ءَ، آ بزاں جنت ءِ راہ ءَ در اتکا۔ یعنی علم ءِ راہ انسان ءَ جنت ءَ با۔ اور آئی فضیلت اے ہمشیں کہ آ کہ علم سکیت تو آئی ءَ دین ءَ زان، عالم جوڑ بی، آ نبیانی وارث بی۔ یعنی چد مستر شرف، چد مستر مقام نیست۔ چمو واسطہ امام احمد رحمۃ اللہ علیہ جست کو کہ علم بابت ءَ، امام صاحب ءَ گوشت، لا يعدله شيء، علم ءِ مقابلہ دگہ ہچ چیز نیست ایں، اگر انسان مخلص بہ بی، اللہ ءِ واسطہ بسکی، پہ اللہ ءِ واسطہ آئی ءَ بسکی۔ بلکہ یحییٰ ابن معین رحمۃ اللہ علیہ گوشی کہ الذب عن السنة افضل من الجهاد، کہ سنت ءِ دفاع کنگ، یعنی سنت دفاع ہما وقت مردم کہ سنت ءَ زانت، تو آئی جہاد ءَ چہ افضل تریں، جہاد ءَ چہ افضل تریں۔ اور علماء گوشن کہ علم ءِ سکگ اے نفلیں عبادت ءَ چہ شرتریں، افضل تریں نفلیں عبادت ءَ۔ مثلاً کہ نفلی عبادت، روچگ داری، نفلی تہجد وانی، نفلی دگہ عبادت کن، بلے یک نیمگے آ علم ءَ مشغولیں، اے چیزاں کت نہ کن۔ ایشی ءِ فضیلت کہ بلی ترے نماز نفل نہ وانگے، تہجد نہ وانگے اور اے دگہ نوافل ادا کت نہ کنگا ایں، اے افضل تریں ہما مردماں کہ آ ایوکا عبادت کنشتا، علم ءَ چہ دیر ایں۔ تو یک بلاہیں اجرے، بلاہیں ثوابے۔ علم ءِ واسطہ اولی چیز اش ایں کہ مردم مخلص بہ بی۔ ما شما ادا کائیں سکگ ءِ واسطہ، اللہ ءِ واسطہ بیائیں، صرف اللہ ءِ واسطہ۔ اللہ ءِ واسطہ مخلص وقتے کہ بیں، پرچہ اخلاص ہما ضروری چیزیں کہ ایوکا پہک پہ اللہ ءِ واسطہ ہر عملے بیت، کہ اگر اخلاص نہ بی انسانا، اے عمل ءِ ثواب رواں، عمل ءِ ثواب رواں۔ مثلاً علم ءِ توکا اخلاص مخلص نہ بے، علم ءِ ثواب رواں، علم ءِ ثواب آ درجات، آ فضیلت حاصل نہ باں۔ نماز تہا مخلص نہ ئے، نماز ثواب ہچ نہ رسے۔ روچگ تہا مخلص نہ ئے، اللہ ءِ واسطہ نہ ئے، آئی اجر و ثواب ہمے ڈولا روانتے۔ تو اخلاص سک ضروری ایں۔ چمو واسطہ امام سلیمان الہاشمی رحمۃ اللہ علیہ گوشی، اے اخلاص پدا سک مشکل ایں، ایشی واسطہ وترا دارگ۔ چہ شیطان بار بار ہمے چیزا، ریا، پہ نام، پہ شہرت، اے چیزاں کاری لازم دل توکا انسان ءِ۔ مثلاً ما لہتے، مثال اے، اے نہ کہ ما ہنچش ایں۔ مثلاً لہتے کہتے ہیں تاکہ ما منی پوٹو دیما بے، یعنی کہتے دیوانا مثلاً علم ءِ، تاکہ منی پوٹو اخباراں بے، نیوزاں بے، منی نام بے تے، یعنی اے اللہ ءِ واسطہ نہ بی گڑا۔ وقتی کہ اللہ ءِ واسطہ بی گڑا آئی اجر و ثواب بی۔ امام سلیمان الہاشمی گوشی کہ ما یک حدیث وانگ واسطہ، ہم یکیں حدیث واسطہ نی باز نیت لوٹی منا۔ یعنی نیت بدل بی، کم کم بدل بی، پدا ما گران سیدھا ہی کناں، پدا بدل بی، پدا ما گران سیدھا کناں۔ چہ نیت تعلق دلا ایں، اور دل، اے قلب چمو واسطہ گوشاں کہ آ بار بار بدل بی۔ تو اخلاص لازمی ایں۔ اخلاص چطور کہتے؟ اخلاص اولاً مردم در کے علم سکگ واسطہ، آ ہمے نیت ءَ در بیتیں کہ ہما چیزے کہ اللہ ءَ دین ءَ منی سرا واجب ضروری کتا، ما آہاں بزاناں۔ اے مقصد ہمے بی۔ مقصد دگہ ہچ مہ بی، صرف ہمے بی کہ اللہ ءَ ہما چیزے کہ منا حکم داتا، منی سرا واجب کتا، منا گوشتگی، ہما ہم ما بزاناں۔ وقت اے نیت ءَ در کے گڑا زانتے۔ اگر دگہ نیتے اشکا در کے گوشی من کاں گوش داراں رواں، ایو زانگی نہ ایں نا۔ زانگی نیت ءَ وقتی بی گڑا یادوں بی، پدا دیما پشت کوں کپی، دیما روتے ہوں۔ تو اے اولی چیزیں۔ دومی نیت ہمے بی انسان ادا کہ تاکہ ما ادا وقتی کہ چیزے زانت، من دومی براتاں مسلماناں گوشانو۔ اے نیت بہ بیت گوں۔ سیمی ہمے واسطہ ہمے نیت ءَ بکن گوں کہ تاکہ اے علم، اے دین ءَ ما حفاظت ءَ بکناں۔ اے حفاظت چطور بی؟ وقتی تو یاد کنے، تو سکے، اے حفاظت بی تئی گوما، تئی ذریعہ چے، تاں تئی چک و اولاداں ہوں رسی۔ اگر تو نہ وانے، گڑا اے چہ تئی دست ءَ رو، تئی چک و اولاداں رو، تئی نسل ءَ چے رو، تئی دیر بی انسان۔ تو اے نیتاں، عظیمیں نیتاں انسان واسطہ اے اخلاص توکا کاینت۔ ہمت نفس لوٹی، علم واسطہ ہمت نفس لوٹی، اے نہ کہ دم برے، نہ، بلکہ ہمت دنیائی علم بی، آخرت علم بی، درست نا ہمت لازمی۔ اگر ہمت نہ بی، مثلاً یک برے اتکے، پدا ہلاس کو، اشی چہ علم حاصل نہ بی۔ علم ہما وقت حاصل بی کہ ہمت تئی سک باز دیما روت، برز بی۔ او علم ہما راہا گرے، ہما راہا گڑا حاصل بی۔ علم راہ ہستے، ہر چیز راہ یا، انی یک ڈاکٹری سکی تو کجا راہ روتے؟ ہما راہ کہ ڈاکٹری لین ہے۔ تو اگر ڈاکٹری سکگا یا دگہ فیلڈ یا دور بکاں، گوشی من ڈاکٹری سکو نہ سکی۔ ہمیں واسطہ علم ہوں راہ ہا، ہمیں راہا مردم کہ رو علم واسطہ، ہمیں راہا انشاءاللہ آئیا دیما علم نتیجہ اکاریت۔ اے راہن توکا یکے ہمشیں کہ انسان کم کم ما بسکی، یک طریقہ علم کم کم ما بسک۔ اے نہیں کہ یکیں درس تو شما درستی چیزا بزانا، اے ڈولا علم نیتی۔ اے علم ہے توکا عمر لوٹی اور علم واسطہ کم کم ما، سیڑھی بہ سیڑھی۔ انی کسانیں چکا مثلاً 7، 8 سالیاں، 10 سالیاں، 12 سالیاں، اشاں اولی سرا چہ کجا شروع کنا؟ اولی کلاسا نا، کسانیں کتاب دیاں، پدا مستریں، پدا مستریں، ہمیں ڈولا۔ تو علم ہوں ہمیں ڈولا مردم سکی۔ اے نہیں کہ انی میں چونکہ دورات ابتدائی مرحلہ میں کسانیں کسانیں ما چمو است شا ساک باز ما لوک کنگائیں، کسان کنگائیں، تاکہ شمئے ذہنا بننداں، چد بعد پدا دیمترا شاں تفصیلاں پدا رندا وانے۔ اے بنیادی چیزیں علم یک طریقہ، چمو است اشتاب نہ لوٹی اشتوکا۔ صبر لوٹی، علم سرا صبر لوٹی، علم و سرا نیے۔ یکیں شپا، یکیں روچا، یکیں ماہا، سالیا علم حاصل نہ بی انسانا، آئی واسطہ صبر لازمی۔ امام حمیدی رحمت اللہ علیہ گوشی، امام بخاری شان دوستانی استاد ہے، ائمہ کرامانی، اشی سفیان بن عیینہ من نشتگاں گوما 19 سالہ ما یکیں استاد کرا نشتگاں ونتا، 19 سالہ۔ نی بلاہیں امام جوڑ بیتا، علم دین ہے۔ ہمیں پیما یحییٰ بن بکیر رحمت اللہ علیہ، یہ ہوں راوی ہیں اور امام مالک رحمت اللہ علیہ شاگرد ہیں۔ گوشی، ما موطا امام مالک، امام صاحب کرا، یعنی 17 برا چہ گیشتر ما یکیں کتاب ونتا، یکیں کتاب ونتا، خلاص کتا، پدا ونتا، خلاص کتا، پدا ونتا۔ یعنی ہر برا آئی علم اضافہ بی، آئی علم اضافہ بی۔ چم واسطہ ای علم واسطہ صبر یعنی لازمی۔ یعنی صبر ہمشیں کہ ما وتی وہدا بکشیں، بیائیں، بسکیں، کوشش کنیں، اجتہاد کنیں، انشاءاللہ دین علم انسانا حاصل بی، وتی دینا زان، وتی عبادتا زان، وتی عقیدہ زان، اور نبی صلی اللہ علیہ وسلم بارہ زان، درستانی بارہ، بلے ای کم کم بنتیں اور گو ہمتا بنتیں، گو صبرا بنتیں۔ ما شو پیسرا ونت سیرت بارہ نبی صلی اللہ علیہ وسلم۔ تو اللہ نبی سیرت ما شو چی واسطہ وانے، مقصد چی؟ ای مقصد ما پیسرا لہتے بیان کو گوشتنگو۔ جست بکناں؟ ہاں؟ جی ہاں۔ نبی صلی اللہ علیہ وسلم سیرت ما چمو واسطہ وانے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا گوشتا کہ واجہ رسول گپاں بزیرے، واجہ رسول راہا برے۔ یعنی ای واسطہ ما نوان نے کہ مثلاً یک بلاہیں انسانے بیتا ما بزان نے و خلاص۔ نہ۔ ما چمو واسطہ ای سیرت وانے تاکہ ما اللہ نبی اتباع بکنے۔ پچہ نبی صلی اللہ علیہ وسلم چو عام انسان نہیں کہ آئیا ما آئی شر صفات زانتاں، شری زانتاں، خوبی زانتاں و خلاص۔ نہ۔ ما سرا مسلمان ہما وقت گوشگ بیں کہ نبی صلی اللہ علیہ وسلم اتباع و رندگیری کنے۔ اتباع رندگیری کجا کنے؟ کجا ٹیما؟ کجا وہدا ما بیت؟ ہما وقتا کہ واجہ علم سکی، واجہ سیرت زانے، واجہ حدیث زانے، ای چیز زانے۔ تو ای سیرت مقصد وانگا یک مقصد ہمشے۔ اور دومی ہمیں واسطہ کہ نبی صلی اللہ علیہ وسلم دنیا انسانیت تمام نبیانی سردار ہیں، سید الانبیاء والمرسلین ہیں، عظیم ترین انسان ہیں۔ اولا بگر آدم علیہ السلام بگر تا آخری انسان ہیں۔ عظیم ترین انسان ہیں، اللہ دوست ترین انسان ہیں، افضل ترین انسان ہیں۔ چمو واسطہ، مئے واسطہ لازم بی کہ ما واجہ سیرت بزانیں۔ اے وڑیں عظیم انسان و ہنگا ما ای سیرت مزانے بزاں ما نقصان توکائیں۔ مرچی نی ما انشاءاللہ ازواج مطہراتانی بارہ وانیں، نبی صلی اللہ علیہ وسلم لوگ و بانکانی بابتا۔ تو ای موضوع ما چیا اختیار کتا؟ ای موضوع چی واسطہ ما واننے؟ چی واسطہ ما نبی صلی اللہ علیہ وسلم لوگ بانکانی بابتا وانیں؟ آئیے وجہ چہ یکے ہمشیں کہ اللہ رب العالمین نبی صلی اللہ علیہ وسلم لوگ بانک واجہ جنیں آدم آہانی فضیلت قرآن ء گو سنت تہا اللہ و اللہ رسول بیان کتا تاکہ ما فضیلتاں بزانیں۔ اور آہن توکا یک فضیلت ہمشے کہ واجہ تلاوت کو قرآن مجید ہے۔ اللہ رب العالمین فرمائی، یا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیاة الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وان کنتن تردن اللہ ورسولہ والدار الآخرة فإن الله أعد للمحسنات منكن أجرا عظيما۔ اللہ جل جلالہ فرمائنی، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو بگوش وتی لوگ بانکاں، وتی جنیں آدماں کہ لوگ بانکاں بگوش، اگر شما اللہ و اللہ رسول لوٹے اور آخرت لوٹے، تو اللہ تعالی آہن واسطہ ہرچی کہ اے چیزا لوٹیت، اللہ تعالی واسطہ اجر عظیم تیار کتا، اے واسطہ اجر عظیم ہاں۔ اے آیت وقت نازل بی تو اللہ رب العالمین رسول صلی اللہ علیہ وسلم وتی لوگ بانک درو لوٹائیں تا، جنیں آدم درو لوٹائیں تا۔ ادا اصلا اللہ تعالی اختیار دیگائیں کہ اے پیغمبر، تو وتی جنیں آدماں اشاں اختیار بدے، یا کہ ما شمارا یلہ کناں، یا کہ ہمشے کہ شما منی زندگی توکا ئے، منی جنین ئے، تاکہ ما وفات بباں۔ اے اللہ اختیار دا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم۔ پرچی؟ پرچی کہ آ جنین کہ واجہ نکاح توکا ایں صلی اللہ علیہ وسلم ء، گڑا آئی واسطہ نی پدا واجہ وفاتیا چہ بعد اے جائز نہ ایں کہ دگہ نکاح بکن، اے جائز نہ ایں دگہ نکاح بکن۔ واجہ کہ وفات بی، وفاتیا چہ بعد جائز نہ ایں آہانی واسطہ کہ واجہ لوگ بانکاں آ دگہ نکاح بکناں، دگہ سانگ بکناں۔ تو اے زندگی بلائیں مسئلہ اے نا۔ چم واسطہ اللہ رحمت کو، نبی صلی اللہ علیہ وسلم اختیار داتا کہ بیائے ما شمارا اختیار داتا، نی چونائیں کہ شما گوشے کہ نی، یعنی یا کہ شما ہمشے کہ ما شمارا یلہ کنن درستاں، تاکہ شمئے راہ پچ بہ بی دیما، چہ منا چہ بعد نکاح کت بکنے، یا کہ شما منا بزیرے، شمئے مرضی اختیار ایں۔ اے نہ ایں کہ منا یلہ کنے پدا گناہے بی، گناہ اختیار نہ دا اللہ۔ اللہ رسول یلہ کنگا چہ گناہ نبی، اے اختیار داتا اللہ تعالی۔ تو اللہ تعالی اے آیت نازل فرمائیں۔ درستاں اولی جنیں آدم کہ واجہ جست کو بی بی عائشہ۔ چہ بی بی عائشہ کستر درستاں اور واجہ گوا کہ اے جواب منا مدے تانکہ وتی مات پداں جست نہ کنے۔ پرچی کسانے نی، عمرہ کسانہ، بلکہ آئیے عقل و ہوش آ ڈولا مروتے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوش کہ مات پداں جست کن، گوشی کہ اللہ گو اللہ رسول مقابلہ مات پداں جست نہ کن۔ منا اللہ و اللہ رسول قبول۔ درستاں، درستیں جنیں آدم یکیں زبان گوش کہ ما اللہ و اللہ رسول و آخرت لوٹ۔ ما جنت ء لوٹیں، ما آخرت ء لوٹیں، ما اللہ رسول، ما ترا لوٹیں، ما دگہ ہچ نہ لوٹیں دنیا ء۔ اے یک بلاہیں فضیلتے، اے بلاہیں فضیلتے کہ آ اللہ و اللہ رسول ء محبت ان دل توکا چنچو بکن۔ دومی سبب ما امہات المؤمنین بارہ وانے، پرچی کہ آ اللہ رب العالمین فرمائیت، النبی اولی بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم جنین شمئے درستانی مات۔ یعنی ہنچو کہ مات ء قدر ہست، مات ء احترام، مات ء اطاعت کنگ واجبیں، ہمے ڈولا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ء جنیں آدم مئے شمئے ماتاں، یہ اللہ گوشتہ، یہ اللہ رب العالمین گوشتہ، یہ بلاہیں اجر، بلاہیں فضیلتے آہانی واسطہ کہ مئے درستیں مومنانی مات بیتاں۔ تو ماتی آہانی ہمشے کہ ہما ڈولا کہ مات احترام کنے، آہانی احترام لازمی۔ ہما ڈولا کہ مات دوست بی، آ بایدیں ہما ڈولا دوست بباں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ء لوگ بانک درستیں۔ ہمے پیما ہنچو کہ آہاں مات اطاعت واجبیں، ہمے ڈولا آہانی گپ زیرگ ہوں ضروری واجب۔ تا وقت کہ آ شریعت خلافا نہ کنند اور شریعت خلافا آ نہ کنند۔ تو اے مئے مومنانی مات، چمو استمانی زندگی بزانیں۔ اے اللہ گوشگا کہ شما مات، یعنی ما آہانی زندگی باید بزانیں۔ وتی ماتانی زندگی باید بزانیں کہ چطور آہانی حالت بتگاں۔ چمو استما سیرت وانیں بی بیانی کہ آ اصحاب الجنت، آ جنت والا آں۔ آہاں اے بشارت ہیں کہ دنیا یا آ جنتی آں۔ واجہ نبی لوگ بانک درستیں اچیاں جنتی آں۔ وقتی کہ آ اینچکیں عظیم منزل رستگاں، بلکہ آہانی جنتی، جنت کجا باں؟ ہاں؟ یعنی جنت درجات ہے، جنت کجا باں؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم لوگ بانک۔ ہاں، ہما جاگہ باں کہ ہما جاگہ نبی صلی اللہ علیہ وسلم مقام ہے۔ یعنی اے دگہ درستیں انساناں چہ گیشتر ہنگانی درجہ۔ حتیٰ کہ علماء ادا ہم گوشن کہ واجہ ابوبکر، واجہ عمر، آہانی درجہ کمتریں۔ یعنی جنت توکا مقام، پرچی کہ آ واجہ گوما، واجہ درجہ کجا ہیں؟ درست چہ مستریں، درست چہ بستریں۔ حضرت ابوبکر چہ بستریں۔ گڑا جنیں آدم واجہ کجا باں؟ واجہ گوما باں۔ وقت واجہ گوما درستاں بستر بیتاں۔ آہانی مقام یعنی جنت ہمیں ڈولیں۔ بلے آیا آ چہ واجہ ابوبکر رضی اللہ تعالی عنہ افضل تراں؟ ان افضل تر نہ۔ افضل تر صحابہ ان توکا افضل تر انسان اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابیان توکا واجہ ابوبکر ہیں، پدا واجہ عمر ہیں، پدا عثمان ہیں، پدا علی رضی اللہ عنہم اجمعین، ہمیں ترتیب آیا۔ چمو استا ما نبی صلی اللہ علیہ وسلم لوگ بانکانی زندگی وانے کہ آہانی، ما واجہ لوگ حالت بزانے کہ واجہ لوگ حالت کے بیان کا گیشتر شتر۔ واجہ جنیں آدم انسان ہے، وتی لوگ حالت شتر بیان کا۔ وقتی کہ ما آہانی حالت ءَ نہ وانیں، گڑا ما واجہ ءِ لوگ ءِ حالت ءَ داخلی نہ زانیں۔ چمو واسطہ آہانی سیرت ءَ ما بایدیں بزانیں۔ چمو واسطہ ہوں، پرچے کہ آہاں دین ءِ مزنیں حصہ ءَ بی بی ءَ نقل کتا۔ بی بی ءَ مارا گوشتا گوں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگ بانک ءَ، مئے مات ءَ مارا دین ءِ مزنیں حصہ ءَ ہماہاں مارا رسینتا، ما آہانی سیرت ءَ بزانیں۔ ہمے پیما آہانی سیرت ءَ ما وقتی کہ وانیں و زانیں، مارا اے چیز ءِ ہوں اندازہ بی کہ لہتے بے ایمان اور منافق اور ہما کہ آن دلانی توکا نہ اللہ ءِ احترام ہا اور نہ واجہ رسول اللہ ءِ، نہ حدیثانی، نہ قرآن ءِ، نہ دین ءِ شریعت ءِ، اب باز اعتراض کناں واجہ لوگان بانکانی بابتا۔ تو چمو واسطہ ما وقتی کہ اے چیز زانیں، ما شکوک شبہات نیمگا نہ رویں، ما مطمئن بیں۔ ما وقتی کہ اے آیت ہنی ونت کہ اللہ تعالی گوشی کہ لوگ بانک شمئے مات ءَ، چد مستیں دگہ چی لوٹی؟ نی ہر کس بگوشی کہ واجہ لوگی چو حراب بتگاں، نعوذ باللہ، چو بتگاں، چو بتگاں، آ اے آیات دیما درستانی گپ ہچ نہ، درستانی گپ ہچ نہ۔ چمو واسطہ ما آہانی سیرت ءَ بزانیں۔ اور ہمے پیما اے سیرت ءِ فائدہ یکے ہمشی کہ ما وقتی کہ لوگ بانکانی زانیں واجہ ءِ زالبولاں، ما زانیں کہ واجہ یک عام، یعنی ہمے ڈولک ما انسانی، یک انسانے بتا، آئی چک بتا، آئی اولاد بتا، آئی زندگی ہمے ڈولک گوستا۔ بلے آ انسان عظیم انسانے، درست افضل ترین انسان بتا۔ ما نوشی مئے برابر بتا، بلے انسانیت توکا انسانے بتا۔ آئی چک بتا، آئی اولاد بتا۔ اے نہیں کہ بعضے مردم گوشاں کہ اللہ ءِ جز و حصہ ایں یا اللہ ءِ نور، اللہ چہ وتی جندا چہ پیدا کتا۔ نہ۔ وقتی کہ اے چیزاں ما زانیں، ما سرپدی رسی کہ مئے عقیدہ گڑا صحیح بی۔ نبی صلی اللہ علیہ وسلم اللہ تعالی لہتے خصوصیت داتا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے چیزاں شا یاد بکنے، نقاط یعنی پوائنٹ۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم بعضی خصوصیت ہستاں، بلے واجہ لہتے یک دو خصوصیت، یک کہ ہمشیں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اللہ اجازت داتا کہ آ چار جنینا چہ گیشتر آ داشت کن۔ چار جنینا چہ گیشتر واجہ رخصت داتا، اللہ اجازت داتا۔ اور مارا شمارا چیچو اجازت دے؟ چارا گیشتر گپت نہ کنے؟ پکا بزانے۔ ہاں۔ یعنی اگا چو 10وں گرے، 20وں گرے، ہاں؟ نبی چو۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم یعنی جنین آدم چار یک جاگہ، یک جاگہ چار پنچ کت نہ کنے۔ یک جاگہ زندگاں حیاتاں شش بیت نہ کناں۔ بلے اگاں یکے وفات بی، یکے سون برات بی شتاں، تو چار گپتگا، دگہ یکے نکاح بکاں، اے شتاں، پدا انچو نکاح یعنی پچیں، بلے یک جاگہ چچو چاریں۔ فانکحوا ما طاب لکم من النساء مثنی و ثلاث و رباع۔ چاراں۔ بلے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، اے اللہ خصوصیت داتا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم چارا چہ گیشتر یک جاگہ یکیں وہدا داشت۔ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم خصوصیت ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم چیا انچو باز لوگی سانگ کتا؟ اشی باز حکمت ہم، باز حکمت ہم۔ تو ہمیں حکمتانی توکا یکے ہمشی کہ ما نبی صلی اللہ علیہ وسلم تاکہ لوگ حالت زیادہ زیادہ بزانیں۔ باز جنین با ہر یکے وتی قصہ کاری، ہر یکے بیان کا واجہ زندگی ءَ، شرتر ما واجہ لوگ توکے زندگی ءَ زانیں۔ اور ہمیں پیما لہتے احکام ہستاں کہ آ لوگ جنین ءَ گو ہمیں چیزاں تعلق داراں، گو مردین ءَ، گو چکا، گو جنین ءَ، احکام شریعت ءَ، دین ءَ۔ ہمینچو زیادہ سیر کتا تاکہ اے احکام ما شمائی زیادہ بزانیں۔ ہمیں ڈولا اللہ نبی صلی اللہ علیہ وسلم زیادہ سیر کتا، اے ہوں لہتے ہما مردمان گوں کہ سیر کتا، واجہ سانگمند کہ جوڑ بتگاں، اے بلائیں فضیلت، شرف، مقام ہے۔ چمو واسطہ کہ فضیلت ہم برسی، تاکہ فضیلت زیادہ زیادہ برسی۔ چمو واسطہ زیادہ سیر کتا تاکہ اسلام دین زیادہ قوی و مضبوط بہ بی۔ ہمینچو قبیلہ مستر بی، مردم گیشتر باں، ہمینچو دین گیشتر کہ استے شنگ بی، مضبوط بی۔ بعضی حکمت علماء بیان کتگا۔ ہمیں پہ واجہ خصوصیتاں، بعضی خصوصیت ہستاں۔ انت کو یکی ہمیں بیتا واجہ کہ واجہ سرا اے واجب ضروری نہ بیتا کہ واجہ جنین آدمانی یکیں ڈولا بہر بکن، یکیں ڈولا آنی واسطہ تقسیم قسمت واجب نہ بیتا واجہ سرا، ضروری نہ بیتا۔ مثلاً مئے واسطہ ضروری ہیں کہ وقت دو جنین باں، آنی توکا یعنی آنی خرچ، وپت واب، اے چیز، اے درو عدل و انصاف بنیاد باں۔ بلے واجہ سرا واجب نہ بتائی، بلے واجہ عدل کتا، انصاف کتا۔ اے اللہ اجازت داتا، اے اللہ مہربانی، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم فضل و مقام بیان کر۔ اور دگہ بعضی خصوصیتاں کہ اے جدا و یک بلاہیں موضوعی کہ واجہ خصوصیت چے بتگاں، چما چے علاوہ، عام انساناں چے علاوہ، عام مومناں چے علاوہ۔ واجہ خصوصیتاں یکے ہمشے کہ واجہ ءِ لوگیانی گوما واجہ ءِ وفاتی ءَ چہ بعد نکاح کنگ جائز نہ ایں۔ آہانی واسطہ سیر کنگ جائز نہ ایں اور مئے کسی واسطہ آہانی گوما نکاح کنگ کہ استیں جائز نہ ایں۔ یعنی واجہ وفاتی ءَ چہ بعد واجہ لوگ بانک کہ زندگ بیتگاں، کسی واسطہ جائز نہ بیتگ کہ آہانی گوما نکاح بکن۔ اے واجہ خصوصیت ایں۔ مئے عام مسلمان مومنانی یکے وفات بی، آئی جنین آدم چچو سانگ کت کن پدا۔ بلے اے خصوصیت واجہ بیتگ کہ دگہ سانگ آئی جنین آدم کہ است نہ کننت۔ تو مرچی موضوع مئے شمئے واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگ و بانکانی بابت ءَ ایں۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ چنچو سانگ کتا؟ اولی چیز ما اے چیزا بزانیں، واجہ سانگ چنچو بیتگاں؟ جی، مختلف روایتاں، بلے صحیح ترین روایت آ ہمے ڈولا ایں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگ بانک مئے مات 11 بیتگاں۔ 11 واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگ بانک بیتگاں۔ اچھا، واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ اے لوگ بانک درو عرب بیتگاں؟ جی۔ 10 واجہ ءِ لوگ بانک عرب بیتگاں، یکے بنی اسرائیل ءَ چہ بیتا اور ہارون علیہ الصلوۃ والسلام ءِ نسل ءَ چہ بیتا۔ ہارون علیہ الصلوۃ والسلام ءِ نسل ءَ بیتا۔ اچھا، واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگ بانکانی توکا قریشی، یعنی واجہ قریش خاندان ءَ، ما شما زانتے، محمد صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم قریش ءِ قبیلہ ایں۔ تو لوگ بانکانی توکا چنچو قریش بیتگاں اور چنچو دگر بیتگاں؟ اشانی توکا شش جنین آدم واجہ قریش ءَ تعلق، آدگہ کہ استیں، آدگہ خانداناں بیتگاں۔ یعنی شش جنین آدم واجہ اے قریش ءَ تعلق بیتا۔ واجہ لوگ بانک کجام کجام آں؟ یک برے مختصر ہمشی کہ 11 نا، انچو اولی بی بی خدیجہ، ہمے ترتیب ءَ کہ واجہ سانگ کتگاں، ہمے ترتیب ءَ۔ اولی بی بی خدیجہ، دومی بی بی سودہ، سیمی بی بی عائشہ، چارمی کہ بوشے گوں بی بی حفصہ، بی بی حفصہ، چچو بیتاں؟ چار۔ پنچمی بی بی زینب، بی بی زینب بنت خزیمہ، بی بی زینب بنت خزیمہ۔ یاد کنگا شما؟ اولی بی بی خدیجہ، دومی بی بی سودہ، سیمی عائشہ، چارمی حفصہ بنت عمر، پنچمی زینب بنت خزیمہ، ششمی ہند ام سلمہ، ام سلمہ، آئی نام ہند۔ انشاءاللہ تفصیل انشاءاللہ کیت۔ ہپتمی پدا زینب، زینب بنت جحش۔ واجہ دو نام، لوگیانی نام زینب بیتا۔ زینب بنت جحش اے ہپتمی۔ ہشتمی بی بی جویریہ رضی اللہ عنہا۔ نہمی بی بی رملہ بنت ابی سفیان، واجہ معاویہ رضی اللہ تعالی عنہ ءِ چی گہار۔ واجہ معاویہ رضی اللہ تعالی عنہ ءِ گہار، واجہ ابو سفیان ءِ چک بیتا رضی اللہ عنہ۔ نہ بیتن۔ دہمی صفیہ، صفیہ بنت حوی۔ اے ہمے جنین آدم ایں کہ اے عربے نہ بیتا، چہ ہارون علیہ الصلوۃ والسلام ءِ اولاداں بیتا۔ 11می بی بی میمونہ بنت الحارث رضی اللہ عنہن جمیعا۔ اللہ تعالی درستاں چہ راضی بات۔ تو اے 11 لوگ بانکاں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ۔